او یار، یار، بندوق بند کر۔ تھیندے خراب پئے، آئے ہوئے، آندے آندے ادھا گھنٹہ لڳ ڳیا۔ بس بے بری مرض یارو عشق والی، تے نہیں دارو چلدے طبیب والے۔ کم کڈھ لیندے نال عاجزی دے، رس چوس لیندے مٹھی جیبھ والے۔ واہ واہ، واہ واہ۔ واہ، کیا بات۔ سائبر دا درختاں دی کرے راکھی، بھائی خبیب میوہ پکے تے کھاݨ نصیب والے۔ بے شک، بے شک، اڄ تاں پک ڳیا میوہ، ایویں نا؟ ہاں، ہاں۔ ہاں، ہاں، سمجھ میں آ جائے۔ ہاں، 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 ہاں۔ السلام علیکم، میں خبیب الرحمان۔ ساݙا اڄ دا ہک پروگرام بݨ ڳیا۔ کݙے دا پروگرام بݨ ڳیا؟ ہوٹل دا۔ ہوٹل دا۔ کیا کھویندے پئے ہو اڄ تساں ساکوں؟ سجی۔ سجی۔ نکلدے پئے ہیں تے دکان بند کر گھدی؟ جی ہاں۔ اوکے یار جی۔ اوکے۔ تالے شالے اوکے۔ زبردست۔ جنہاں دوستاں نے حال تک ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر گھنو تے ول شروع کریندے پئے اڄ دی مزیدار ویڈیو۔ جان دیو۔ جان دیو۔ گھر ڄل کے کار چھکیسوں، حال اتھاں ذرا سکوٹر تے آئے ودے ہاسے اڄ دکان تے۔ جاوݨ تے استاد جی۔ استاد جی، اے پنج ست جمپ اڳوں کٹھے آندے پئے نیں، کہیں خیال نہ لے سٹائے نہ، اے کہیں بچا کے، بچا کے۔ بچا کے ڈھاسوں۔ بس گھر تک صحیح سلامت گھن ڄل۔ کافی تہاݙا انتظار کیتا سے۔ یار، تساں آپ کال کیتی، اتنی دیر میں پہنچ آواں۔ موبائل تے جیلے کال آندی ہے، بند تھی ویندا۔ موبائل نواں گھندے پئے یار، اے کوئی ڳالھ ہی ہے۔ ڄلوں بات۔ آ، پٹے ڄلوں۔ اوکے کرو، ڄلدے پئے ہیں۔ رات ہی ݙسیا نہیں، چوری چوری نکل ڳیا موبائل گھنݨ۔ میں حاضر سئیں، حاضر، ٹریٹ کھویساں۔ بس ٹھیک ہے۔ یار انج ہے، ہاں۔ توں لالا نا انہاں نوں شرمسار نہ کیتا کر، جدوں چھوہر ہی نہیں مکردے، چٹی داڑھی نال توں انہاں نوں گندا کیوں کیتی رکھنا؟ یار میں بھل ڳیا، میں آہدا پکے راہون نہ، بھل نہ ونڄن اے۔ ایہو جیہاں چیزاں بعد موقع بار بار تاں نہیں آندے نا، ڳالھ کوں سمجھ۔ ٹریٹ ایندے کھاتے پاؤ۔ اڄ آلی مزمل بھائی دی طرفوں۔ تیری معصومیت، کیا بات ہے، مطلب ہووے تاں۔ آئے، آئے، آئے۔ او یار۔ تینوں اجے اعتبار نہیں آیا؟ میکوں نال یقین نہیں آندا پیا۔ چار حضرت دیاں داڑھیاں تیرے نال ہن، گاݙی چ ٻہہ ڳئیاں نا، ہیں؟ سورج چڑھیا ویکھ کے توں یقین نہیں کریندا۔ صرف میں تیکوں ݙیکھݨ آنا، مکھڑا یار ݙکھایا کر، لکدا کیوں اے، لکدا کیوں اے، آکھ چا میکوں میݙے گھر نہ آیا کر، صرف میں تیکوں ݙیکھݨ آنا۔ صرف میں تیکوں ݙیکھݨ آنا، ٻیا نیاز نی کم میݙا، ایمان تازہ میݙا نی تھیندا، جے ݙیکھاں نہ میں مکھ تیݙا۔ صرف میں تیکوں ݙیکھݨ آنا، ٻیا نیاز نی کم میݙا، ایمان تازہ میݙا نی تھیندا، جے ݙیکھاں نہ میں مکھ تیݙا۔ سمݨ توں پہلے نذرانہ، سمݨ توں پہلے نذرانہ، صرف دیدار کرایا کر۔ لکدا کیوں اے، لکدا کیوں اے، آکھ چا میکوں میݙے گھر نہ آیا کر، صرف میں تیکوں ݙیکھݨ آنا۔ ول ول تیݙی یاد ستاوے، نندر میکوں نہ آندی ہے، چین حرام حرام تھیا ہم، روندے رات وی آندی ہے۔ خیر۔ صرف میں تیکوں ݙیکھݨ آنا۔ ول ول تیݙی یاد ستاوے، نندر میکوں نہ آندی اے۔ چین حرام حرام تھیا ہم، روندے رات وی آندی ہے۔ واسطہ تیکوں نندر میݙی دا، واسطہ تیکوں نندر میݙی دا، میکوں نہ تڑپایا کر۔ لکدا کیوں اے، لکدا کیوں اے، آکھ چا میکوں میݙے گھر نہ آیا کر۔ صرف میں تیکوں ݙیکھݨ آنا، مکھڑا یار ݙکھایا کر۔ لکدا کیوں اے، لکدا کیوں اے، آکھ چا میکوں میݙے گھر نہ آیا کر۔ صرف میں تیکوں ݙیکھݨ آنا، مکھڑا یار ݙکھایا کر۔ لکدا کیوں اے، لکدا کیوں اے، آکھ چا میݙے گھر بول پئے، ہن ذہن تے نہیں آندے پئے۔ ریلیکس رہا کریں، آپ پریشان رہتے ہیں بہت زیادہ۔ اوکے۔ ساݙا آرڈر رہی کتھاں ہے پتہ نہیں۔ آرڈر آپ کا آرڈر پیچھے ہال میں لگا ہوگا نا۔ آؤ بات، آؤ۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ ساݙا آرڈر ہے ایڈوانس اتھاں۔ ہائی کھڑے ہوئے کاؤنٹر تے۔ چکن سجی دا کال کیتی ہاسی۔ ریڈی؟ بس، ٻہو اوئے۔ میں کݙے اے نہ آکھے وے 10 منٹ ٻہو۔ 10 منٹ سارے بی پی ہائی تھی ویݨے۔ بی پی ہائی، ایں واسطے ایڈوانس فون کیتا نا، بکھ شدید ہے، ٹائم شارٹ ہے۔ ٻہو یار، حاجی ٻہہ بھائی۔ میں آ ڳیا۔ مزمل بھائی، ٻہو۔ میں آ ڳیا۔ جان ودے۔ میری جھولی چا ونڄ۔ نہ، نہ۔ یار، اے کیڑھا ٹائم ہے جݙاں میری جھولی چا جا؟ یار، آ ونڄے، کوئی ڳالھ ہی ہے۔ کمال ہے یار، بندے دے سامݨے شرمسار کرݨ ݙیا بھاجی۔ یار بس، صوفی بھائی، تہاݙا مشورہ، لیکن تھیندے خراب پئے ہیں۔ آئے ہوئے، آندے آندے ادھا گھنٹہ لڳا ہے، حالی تک مال تیار کوئی نہیں۔ ہݨ ادھا گھنٹہ اتھے ہی تھی ڳئے۔ کیا وجہ؟ یار، کیا آکھ سڳدے ہیں؟ یار، اے پٹھے مشورے تیݙے ہوندے نے، آرڈر ݙیوݨ دا فائدہ۔ ظالم سپیڈ اچ آ رہی۔ ہاں، آندا پئے۔ گھنٹہ ڳئی یار۔ ہاں۔ ویورز، بڑے انتظار دے بعد نا آخر سارا کھانا آ ڳئے۔ ویورز، کھاندے ہو تاں آؤ، ست بسم اللہ، نہیں تے وت اساں تاں کھاندے پئے۔ کیمرہ مین ذرا سا فوکس کرے۔ کیا ہے نیچے؟ ککڑ ہے نا پوری، وچوں انڈا کڈھ کے پئی ہے۔ یار، اے زیادتی ہے، اساں کھاوݨا ہے انڈا۔ الحمدللہ ویورز، کھانا کھا کے ݙسے، ماشاءاللہ بہترین ہئی۔ کیویں ہئی پھر حاجی بھائی؟ الحمدللہ۔ بہترین؟ بہترین بھائی۔ مزہ آ ڳیا کوئی نا؟ بہترین، زبردست یار۔ جی ہݨ نکلدے پئے ہیں گھر دو، انشاءاللہ رستے ہی گپ لیندے جلسوں۔ مزمل بھائی، کھانا تاں تہاݙا ایویں وی آئی پی ہئی، ساکوں ایویں چس آ ڳئی ہے نا، ہݨ آئس کریم۔ Ice cream. Muzammil بھائی۔ کھاؤ بھائی۔ مزمل بھائی، حقیقت ڳالھ ہے، بہت مہربانی، حقیقت چس آ ڳئی۔ یار، چس آ ڳئی، ایویں فل ماحول بݨایا تساں، بڑا ایویں۔ اساں کیویں شکر ادا کروں، ایویں نا؟ الفاظ کیا نہیں، کیویں یار؟ حقیقت ڳالھ ہے، اڄ بھرا میرے نا چس کرا کے ہݨ سانوں آئس کریم آئس کریم کھوا ݙیوے نا، ایویں سونے تے سہاگا تھی ویسی۔ ہائے، ہائے، ہائے۔ ماشاءاللہ، جیڑھی دل آ دل۔ بس میں کرائیے۔ او یار، اے راہݨ ݙے کن، توں کیا کرݨا ٻالاں لڳ؟ مولوی راہݨ ݙے، اے۔ مولوی گان راہݨ۔ ایندیاں ٻالاں آلیاں ضداں ہن یار۔ اے راہݨ ݙے یار، ہیلو۔ اے پیندے ہو؟ نہ، اساں اے نہیں پیندے، ساکوں توں آئس کریم کھوا ݙے بس۔ آئس کریم آ رہا ہے، او کھاوݨی جیڑھے نرے میوے میوے ہوون۔ میوے والی ای کھواوݨی ہے۔ آئس کریم پچھلی واری میں لئی۔ یار راہݨ ݙے، ہیلو، مہانگی ہے۔ این ہٹݨا ہے۔ اور ہٹ، او شیشہ پٹے دا۔ اے راہݨ ݙے، راہݨ ݙے۔ میرے ول تاں ویکھ۔ واہ۔ اوئے کو تاں گولی مارنی ہے۔ چا کیتے ہیں؟ اوکے کرو، اوکے۔ ہݨ بل ݙیو، جلدی جلدی تے نکلو، ہیں؟ ݙیو۔ ہوں دیوار والی نہیں جیڑھی اتھاں کھادی ہاسے۔ ایویں نا، سیم او توں لڳے پئے۔ توں چینج کر ڳئے نا۔ ہݨ کولی کر۔ کھلی ہوئی چینج کر ڳئے یار۔ بنی ہوئی۔ ڈیفالٹر پیس ہے نا۔ گھن کے دی گن۔ او۔ اے ہݨ اے گارڈ کوں پکڑا نا، حاجی کوں گارڈ بݨانے، پکا پکا گن کول رکھ بھئی۔ گن سے گولیاں وچ ہن نا۔ گولیاں وچ پا کے نا، گولیاں وچ ہن، کیا مطلب؟ میں اے کھا لواں نا پہلوں۔ چنڳا بندہ، جتھاں سیکیورٹی دی لوڑ ہے، اتھاں توں کریندا نہیں پیا۔ کرے نا یار، کرے نا۔ ہݨ ڈیڈھ بھریج ڳیا نا، تیکوں آلس تھیندی پئی ہوسی۔ یار ہݨ سویں یار لادا۔ سامݨا شامݨا نہیں جول کے تیکوں میں ہݨ لائیو تے بھی لیساں۔ میں ستے ہوئے نوں لائیو پہ ݙے چھوڑی۔ ستے ہوئے نوں ݙیوݨا، جاڳدے کوں ݙیوݨا۔ سݨا یار، آواز اچی کر صوفیہ اپݨی تھوڑی۔ سانول رنگ مجبوری ساݙی، سانولے رنگ تے موئے ہیں۔ رب دی ذات گواہ ہے، تیݙے چٹڑے چم تے موئے ہیں۔ ہائے۔ اے دھاڑ اوئے۔ کیا بات ہے۔ بندے دا کوئی پتہ لڳدے، بندہ کہیں تے مر سڳدے۔ کیویں حاجی؟ پتہ نہیں۔ مر سڳدے نا بندہ۔ ہاں، مر تاں سڳدا بندہ۔ شیشہ کیوں کھولی بیٹھا ہے؟ میں تھوڑی جہی گݙی گرم کریندا بیٹھا۔ ہاں، گݙی شیشہ کھولݨ نال نہیں گرم تھیندی۔ ادو اے سی تو فل چھوڑے ہوئے، میری آئے باہیں شاہیں دے پٹھے کھلو ڳئے۔ نہیں کھلوندے یار، انج تے نہ کر۔ تو فل نہیں چھوڑی بیٹھا۔ گانا سݨا۔ گانا سݨا۔ سوہݨا رتا سلارا یار دا بہروز ٻدھینی ہاں۔ سوہݨا شیشہ ماہی دی کار دا۔ میں روز لہندی ہاں۔ ہاں۔ لاچے دے وچ ٹھاریاں، دل بسمل تائیں اڳے ہاریاں۔ چل واہ۔ دل بسمل تائیں اڳے ہاریاں۔ سݨ کھوتا خان کبار دا، دوروں ہینگ سݙیندا اے۔ سوہݨا رتا سلارا یار دا۔ روز ٻدھیندی ہاں۔ سوہݨا، او دوبارہ ٻول سݨا یار، اڄ اے سوہݨا کھوتا۔ کھوتے دے ڳل وچ ڳانی، اتے چڑھدی اے تیری نانی، اتے چڑھدی اے تیری نانی۔ سݨ کھوتا خان کبھار دا، دوروں ہینگ سٹیندا اے۔ کیا بات ہے۔ سݨ رتا سلارا یار دا۔ کھوتے دے ڳل وچ ٹلیاں، ٻہوں مار ݙتی ہے مسلیاں، ٻہوں مار ݙتی ہے مسلیاں۔ سݨ کھوتا خان کبھار دا، دوروں ہینگ سٹیندا اے۔ سݨ رتا سلارا یار دا۔ او دلربا کر آ پتہ، ڈھولا لڑیا ودا۔ چھڈ ݙتا ڈھولے ساݙی ڳلی وچ آوݨا۔ چھوڑ ݙتا ماہی ساݙی ڳلی وچ آوݨا۔ اساں مسکیناں کولوں پرے پرے راہوݨا۔ اوئے دلربا کر آ پتہ، انج سڑیا ودا اے۔ دلربا ٹکر کھوا۔ الحمدللہ ہم لوگ گھر پہنچ چکے ہیں۔ شکریہ مزمل بھائی۔ Thank you. Okay کروں۔ او یار، بندوق بند کرا۔ او یار، بندوق بند کر۔ ہیلو۔ اے پریشان یار، وچ گولی کائنی نے اک۔ گولی ہووے نہ ہووے، اے تاڑنی نہیں چاہیدی، جرم ہے۔ اے ݙے، میں کڈھیندا پیاں۔ بس آخری فائر نال ولاگ دا اتھاں ہی اینڈ کریندے پئے ہیں۔ ویڈیو پسند آوے تو چینل سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کمنٹ لازمی کریسو۔